إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعده. اللهم أنت الصاحب. Dear guest, welcome to Al Haramain High Speed Train. The destination of this train is Medina Station, stopping at الله. عرفت قلت لك كنا ديما كيف كيف، بصح حنايا نسا منا ورجال من هنا، même في الفطور ما حناش نفطروا كيف كيف. هنا فيها ما زمزم جايبينه من مكة. هذا المسجد box، عطاوني هاد ال sachet ما شاء الله. voilà مش فيه، شكرا. كاع تماجيني وكاع اللي راهم هنا يعطونهم هكا box ما شاء الله. الله أكبر الله أكبر. سيكان تاع صبابط. السلام عليكم. voilà كلشي منظم ما شاء الله. He is enjoying.